چین ءِ صدر شی جن پنگ ءَ پاکستان ءَ بوتگیں نگیگیں ناشرکارانی وتکش تراک ءِ بابت ءَ پاکستانی صدر عارف علوی ءَ را تعزیتی کلوہے روان داتگ۔ اے درگت ءَ شی جن پنگ ءَ گوشتگ کہ اے پشاور ءَ بوتگیں نگیگیں تراک ءِ باروا دلپدریں ہالے سر بوگ ءَ پد صدمہ ءِ تہا انت کہ بازیں جانی نقصانے بوتگ۔ و اے درگت ءَ چینی سرکار و چین ءِ مہلوک ءِ نیمگ ءَ اثرمندیں مردمانی گونا تعزیت درشان کتگ و ٹپی و اثرمندیں مردمانی سیاد و وارساں گوں دل ہمدردی درشان کتگ۔ گیش شی جن پنگ ءَ گوشتگ کہ چین ہر قسمیں ناشرکاری ءِ مخالفت ءَ کنت و اے نگیگیں واقعہ گوں ترندیں لبز ءَ ایر جتگ۔ گیش چینی صدر ءَ گوشتگ کہ چین انسداد دہشت گردی ءَ قومی ایکشن پلان ءَ گیشی ءَ ہوار سماجی استحکام ءَ برجاہ دارگ و مہلوک ءِ سلامتی ءِ ہاترا پاکستان ءَ گوں ہمراہ داری کنت۔ گیش چینی صدر ءَ گوشتگ کہ پاکستان ءَ گوں ناشرکاری ءَ دمگ و دنیا ءَ ہواریں وڑے ءَ ناشرکاری ءِ ہتم کنگ ءِ جہد کنیں۔ وش نیوز، کراچی۔